السلام علیکم ناظرین، ماشاءاللہ تساں تکی سکنے اس ٹائم بروٹے جڑے 12 ربیع الاول دے رہے، جے جلوس ٹائم ہوسی اس ٹائم ناظرین لنگر بناسن نا۔ السلام علیکم سفیر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جناب، الحمدللہ۔ اچھا، گل بہت جناب، یہ کتنے بروٹے آئے ٹوٹل؟ سر، یہ نو بکرے اج آندے منڈی چوں۔ جی۔ تے اک بکرا جیہڑا نا ساڑے بھائی نا انکل لگنے نا، تے شبیر صاحب سکھال، جی، انہاں نے گھر ہے۔ اچھا۔ تے دو بکرے اس طرح جیہڑا نا او وی دھمیالے گئے نا۔ اچھا۔ تے نو بکرے اج آندے۔ ماشاءاللہ۔ یہ زبردست۔ اے اساں انشاءاللہ تعالیٰ جیہڑا نا، 12 ربیع الاول کی صبح 5 بجے اتھے ہی اپنے سارے پار رئیس صاحب نے اتھے انہاں کی ذبح کیتا جاسی۔ تے لنگر تیار کیتے ہمیشہ ہی ہر سال۔ اچھا جناب، اک گل میں، یہ گل بہت، اے کس کندے بروٹے؟ اے اساں نے جیہڑا میلاد اساں نے اپنی کمیٹی ہے نا، او اساں نی کلیکشن ہونی ہے۔ کچھ لوگ وی، بے شمار لوگ نہیں سی اپنا حصہ دینے نا، اے انہاں نے جیہڑا نا، اے مدد نال اساں جیہڑا نے آنے آں، تے اس تو بعد اساں ذبح کری، اپر اپنے دیگاں بنانے آں۔ تقریباً ہر سال 15، 15 کلو نیاں 10، 11 دیگاں ہونیاں۔ ماشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ اس واری امید ہے کہ 12 دیگاں ہوسن۔ تے اس تو بعد اساں اپنا سارا سامنے 2 بجے انشاءاللہ تعالیٰ اتھے اساں جیہڑا نا روٹی کھلاساں۔ ایل جی پلازے چ؟ ایل جی پلازہ سر۔ ماشاءاللہ۔ اچھا، ہن آخری سوال گل بہو کہ جیہڑا سارا خرچہ اے میلاد کمیٹی جیہڑی او کرسی اس لنگر وچ؟ جی، اے ساری میلاد کمیٹی جیہڑی مرکزی ہے، اس تو علاوہ ہے کہ اس طرح جیہڑی اپنی کمیٹی ہے، اس نے وچ سارے نا، حاجی فاروق صاحب نا، استاد جنگی بابر صاحب نا، اس نے وچ ماسٹر امتیاز صاحب نا، اس نے وچ چوہدری امداد صاحب نا، ڈاکٹر آفتاب صاحب نا، اس نے وچ اساں نے بے شمار چاچا جان ہوئی گئے، اس نے وچ میں وی ہاں، اس نے وچ ہور بے شمار جو شبیر توتال صاحب نا، اے اساں لوکاں نی جیہڑی مشترکہ کمیٹی ہے، اے ہر سال جیہڑا نا، اے تعاون کرنی ہے۔ اس نے وچ بے شمار لوگ ایسے نا جیہڑے اساں ڈیرے دمیال نے، پنیام نے، قلمی نے، پیسے دینے، اے ہمیشہ کلیکشن ہونی ہے۔ اس تو بعد اساں جائی کے منڈی چ اساں جانور آنے آں، تے جانور آنی کے اس تو بعد ذبح کری جلیبی بنانے آں۔ ماشاءاللہ، جزاک اللہ جی۔ مشترکہ جیہڑا نا، اے تعاون ہی ہوتا ہے۔ چلو جی، اللہ تعالیٰ اجر دیسی، ماشاءاللہ بہت اچھا کم کری رہے ہیں۔ جزاک اللہ۔